C'est l'étudiante Lina Charar, étudiante en 6e année médecine, faculté de médecine de Blida, membre في النادي الثقافي club Vimed، نادي اللي يجمع كل من النشاطات les bénévolats scientifiques et culturels. تأسس سنة 2014 عن طريق des étudiants en médecine اللي دوك الله يبارك راهم des résidents. وهنا كملنا ال bénévolat. هذه المرة بديناها بحمله خيرية لاطعام les malades، les gardes-malades، l'équipe médicale. Chaque fois نخيروا service ونقدموا وجبات ساخنة لهم. وهنا كطلبه، مش طلبه الطب برك، نتمنى ان شاء الله كامل الطلبة الصيدله ولا كامل كافة المستويات ان شاء الله يديروا كيما هذه المبادرات. Enfin je remercie tous les membres اللي راهم لهنايا كامل، اللي راهم يعاونوا باي حاجه، اللي طيب واللي راهو لهنايا يدير للمرضى، خاصة ثاني le directeur زيدو مصطفى اللي عاونا à chaque fois نكونوا حابين نديروا عفسه تاع bénévolat، يفتح لنا النادي club des Pics. Donc merci à lui، merci كامل les bénévoles اللي راهم لهنايا. السلام عليكم، معكم الطالب بوثلجة رضا، سنة أولى صيدلة، جامعة سعد دحلب البليدة، عضو في النادي الثقافي ويماد لكلية الطب. رانا نقوم بمبادرة لإطعام المرضى في مختلف المستشفيات هنا في البليدة اللي يسكنوا بعد والعائلة تاعهم ما تقدرش تجي تزورهم. نقدم لهم مختلف الوجبات اللي ياكلوها جميع العائلات في رمضان، كما les soupes من الشوربة، الحريرة، plat deuxième، الجواز. نقدروا نديروا لهم les salés ونديروا لهم الحلويات ثاني. احنا الطلبة من مختلف المستويات رانا مقسمين هذا العمل بيناتنا، كل خطره يكون كاين فريق اللي يعمل، فريق اللي يطيب الاكل في المنزل تاعو، وفريق اللي يتكفل بالتحضيرات هنايا. نوجدوهم، نديروهم في des boîtes، ومن بعد كملنايا الاعضاء تاع هذا الفريق اللي يكون عنده سيارات هم اللي يقوموا بالنقل تاع هذيك المواد للمستشفيات. يعني هذه المبادرة رانا نقوموا بها باش المرضى ما يحسوش رواحهم باللي راهم وحدهم لهنايا. ومن هذا المنبر احنا كطلبه نوجدوا نداء الكامل الشباب انه يقوموا بمبادرات كما هذه، لانه احنا زرنا وشفنا بلي الناس صح راهي محتاجه، وصح تفرح بهذا ال geste الصغير اللي نديروه، صح يفرحها. هذا بسم الله الرحمن الرحيم، معكم السيد مصطفى زيدون، مدير المدرسة الوطنية لرياضات الفروسية. احنا اليوم بنفس المدرسة أعطينا المساندة لطلبة بجامعة البليدة للطب لتحضير وتقديم وجبات ساخنة لمرضى وعمال من ولاية البليدة، وذلك نشكرهم على هذه المبادرة القيمة التي قاموا بها منذ الوهلة الأولى، منذ بداية شهر رمضان المعظم، وذلك لتقديم هناك هدايا في الأول، ثم قاموا بإعطاء وتحضير وجبات ساخنة لهذا المجال. أنا بودي أشكرهم على هذا العمل الجبار، أهنئهم وأشكرهم على كل ما قدموه طيلة هذا الشهر المبارك.